من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وبارك وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، قال الله تبارك وتعالى في الكلام المبين: أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. ربي أعوذ بك من همزات الشياطين، وأعوذ بك أن يحضرون. بسم الله الرحمن الرحيم. وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما، والذين يبيتون لربهم سجدا وقياما، والذين يقولون ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما إنها ساءت مستقرا ومقاما. والذين إذا أنفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك إلها آخر. ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يزنون، ومن يفعل ذلك يلقى أثاما. والذين لا يشهدون الزور مروا عليها صما وعميانا، والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. قال الشيخ من سبحان السلسي: اللهم صل على سيدنا محمد وعلى آله سيدنا محمد وأصحابه سيدنا محمد بعدد كل ذرة مئة ألف ألف مرة وبارك وسلم
اللهم صل على سيدنا ومولانا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله يا دوشي فردك مجھے زور دوشی دلائل خیرات سنن ان دورے جو تھے مجھے الفاظ کی مختصری اللہم صلی علی سيدنا محمد بدر التمام اللهم صل على سيدنا محمد نور الظلام اللهم صل على سيدنا محمد مفتاح دار السلام اللهم صل على سيدنا محمد شفيع في جميع
بیان لیکن بیان شروع کر نوٹ کر دو تمس خدمت سمن کیا کا عرض عوام سمن مشہور دود بل کنسین زلیر کام نے کسی بزرگ سنجھے کام مسئلہ اس کسی بزرگ سنجھے حال پشوانا یا سوش خدا نوز یا یہ اس وال شیخان بوزن یا سنس معاش و سمت کے لئے مولیس و وال شکاران سویلے ایک اس خدا دوست قسم ایک اس ولیس شان کلام بیان کلام بیان کرام یعنی خلائن ولیم کو خلائن ساتھ خلائن شخص خلائن مسئلہ خلائن حلائن ویلین ہو حلائن سار حلائن کمان چھنے؟ اکثر چھ عوام بوزنی دیوان نہیں تو آئے لیے کنسان آنے گیش اس حلس کانا اللہ اکبر کات سمجھو میں اور اصل پرجو مسئل قرآن مجید کے نقصد سوادان سورن ستن قرآن مجید کی نظر ترمت پارن شیشی ملکی سور اپنی ملکی سورن پانسا مطلی سرجن روحن چون ایک شاید خدای ملیس نشری کرمز بیان سکیا کری دیمارس تھی تو ایشا مین کا سمجھوں اگر تی مزی کتشو تیمی مزی لکھیں اگر تی کا سمجھن کتشو تیمی تیرکیو کا سمجھ لیچ بشوز بار بار امدن بیان آتنیز امدن بیان عرض کران گوش کا عرش وافا یمسی کا سمجھ آسی آمد تیمس رائی وافا جو بچین سو دیلی ویتی مدد وافا اصل اکیلی اسمید موکش غریبت اگر تی کسانی کچھ کوشش چون چلینج کی قرآن مجید چکت گرسن موجود اگر تی سورت فاتحہ کی الحمدللہ رب العالمین پر شروع کرے سورت الناس سنن جنت و ناس استائن قرآن کریو یہ سمجھان چھو ولی ہو یہ پر ولی ہو یہ میں آئے گا چھو پنجاری قرآن سنن آدم کرتے کے کنسات پر اس کام حرکت کے اس آدمی احمد مطلب کو اس جادو بچھوڑی انسانوں جادو کہنے پچھا
Kalpem bülbül kaynağız. Kalpem bülbül mücumiyağız. Kalpem bülbül sahirinağız. Seherler. Tüm kam kam kamal ısrar. Seher ısrar. Seher. Seher falan onun kufur. Senin maaş olsun dediğin kan kan şükürün tarafı koşan etkişi bir ruh aşçının parmaya zıdıkısı dinsa sakti vatan ki bir ters bizim aram için sakti vatan. Kur'an'ın mümin şerri hasidi. Açı nasıl seher kalmı? Ya teyze. Seher çok kufur. Misal'da Cenab-ı Resulullah sallallahu aleyhi ve sellem سلیمان علیہ السلام اس نعوذ باللہ سحر کرا خدای نے جواب کیا سکوس نے سحر کرا خدای نے کہا جواب وما کبر سلیمان ولیکن الشیاطین کفروا یعلمون الناس السحر Rabbin dostu, o yolu Süleyman'la olsun kufur karan ki. Vakat farmo Rabbin kufur. Demişu, Fakri Kashmir, Allama Anwar Shahi Kashmir, Rabbin kufur. Çilekan, Sihariç, Bulyar, Çuk, Kufur, Süleyman. İsteyen seçeyim. Kufur. Düşman-ı Azim bana. Eğer yetmeyizmizde kantuk nefer az ya bazariye lower speaker titizmizde nefres daim ve acizsizde kahtarsı vatan yusat serkiz banasımız muhtala az. Bizpey avvalin fırsatımız doğu tarlasın. Bizpey paşırmanız. Suçu mahrum taidasını şafak. Temiz şu zorui anne varbuk sada kuttu. Agar tuhun icazat aysi ne ay دلس مزکات یا سب پر مسجد گناہ سے متعلق بکری کا عرض تو پر ہوا بے شک اک تفسیر چمینش رہت بری بروٹ تقریبا نامز دیکھنے قاضی سنا اللہ پانی پتی مجھے دیدی عثمانی علی پر چناؤ تفسیر مظہری کہ منوس مرشد مرزا مظہری جانی جانا کہ منتو مرشد سنس نائم پاکس پر تفسیر سنا تفسیری مظہری عربی زبانی من اچھو اردو سنس ترجم تیام ایتیس پاکستان سنس جناب پیر کرم شاہ الازہری علیہ السلام مولش تفسیر ضیاء القرآن پانسن جلدن تمچتا تفسیر اسمز لیکن امیس قاضی سنا اللہ پانی پتی علیہ رام اسم تلی امام وقت مولا مسجد الامام جامع امام
وقتس منز تیمز دورس منز یم علماء اوز یم فقاها اوز تمن محدثین المفسرین متری فرمان اوز تمن سارمین امام یمی چی تفسیر لکن سورة البقرہ سمزیم لاس کی ز آئی قریب چی آمن رسول بما کہتے اس کے اشکاران کرنے ربنا لا تعاقدنا ایک بدایا سانی پروردگارا اس کے ذن مواخذہ کی مواخذہ کو محاسبہ سمجھتا ہے مواخذہ کو فکر محاسبہ کو حساب شتوجہ دشمن رب خدایا اس کے ذن فکر ربنا لا تعاقدنا ان نسینا تاج پیٹ کرزن پاگر کے لیے ایسی مشغولیت یا اس مشغول کو نسیان کیا وہ نسیان ابھی اس میں مشغول جب سوانا او اقطعنا یا از اس خطا تاج پیٹ کی کرزن اس پاگر اگر کانہہ انسان مشرق اسمز غلطی کرے مشرق گست اسمز غلطی کرے واتر یا امدن کستن ونشن کتے اگر مشرق اسمز کتے بنائے کاری سنالا پانی پتی لیکن مشرق دار عمل اگرچہ امس پگہ روزی میں شرس من سزا ملن مگر اثر گیسے ام غلطی ہوں تیل تو ضروری ام کرنے ارادتن غلطی مسلم کنش کرن شکار ام ترو تیر شکار شکار ہٹو پنج جائے امی ساتھ پوک اپوئے کا انسان تیر آو انسان انسان مون چمان قتل خطا وہ کیا چھو امس سزا امس اس میں اراد انسان قتل کرو امس کیوں اس کرو شکار اج کس کو قتل انسان اگر چھ امس روزی محشر اس میں سزا ملن ہے مگر وچھو امک اثر کیا چھو امس ترن پگا وراثت کی ہیں یہ وراثت نش محروم ہے اچھا نسیان مرن کیا اچھا مرن خطا نسیان کو مشکل ہے کچھ ہوئی خطا اندھے امیز غلطی امدن ما کرو اگر نتیج دراو کرنا کاف کرو اتے پڑھ بچھوٹے اگر کان مرد خط اندی کھندے میں طلاق خط اند پتہ میازو خطا نوست طلاق دنوں اراد طلاق دنوں اگرچہ سزا ملن قیامت دو مگر نتیج دراو طلاق لگ مگر کرنے لائے